السلام عليڪم يا علي مدد. جيئن ته ڪجهه ڏينهن اڳ اسان ڪورٽ سڳوري ۾ نڪاح ڪيو هو، ان کان پوء اسان کي ڌمڪايو پيو وڃي، اسان کي موتمار ڌمڪيون ڏنيون پيون وڃن، اسان جي جان کي خطرو آ، منهنجو بابا به مون کي ڌمڪائي پيو، انهي مان به مون کي خوف آ. مهرباني ڪري اسان کي تحفظ برآمد ڪيو وڃي، اسان جي اپيل آهي I G Sindh, S S P Naushahro Feroze, S H O Naushahro Feroze, مهرباني ڪري اسان کي انصاف ڏنو وڃي. هي منهنجو مڙس آ، مون هن سان هوش ۽ راز خوشي نموني سان شادي ڪئي آ. جتي بابا مون کي جي شادي پيو ڪرائي، اهو پهرين شادي شده ۽ اولادي هيو. اسان اپيل ٿا ڪيون I G Sindh, S S P Naushahro Feroze, S H O Naushahro Feroze ۽ برائي مهرباني اسان سان انصاف ڪيو وڃي ۽ جتي منهنجو بابا ۽ جتي مان ڏنل هيس اهي منهنجي سهري کي موت مار جي ڌمڪي ڏئي رهيا آهن. برائي مهرباني اسان سان انصاف ڪيو وڃي، اسان جي جان کي خطرو آ. ۽ جيڪي اسان کي موت مار ڌمڪيون ڏئي رهيا آهن، پپو، گلو، منير، سدورو، رسولو ۽ منهنجا گهر وارا، برائي مهرباني اسان سان انصاف ڪيو وڃي، اسان جي جان کي خطرو آهي. علي نواز.